انگور سامنے آئیں سرکار تھالی چاہیے اکھی واس پین زبان تے جاری ہو گئے انا للہ و انا الیہ راجعون پوچھو سکلائیں انگورائیں دہر دیتی ہے کیڑی دہر ہے ممبر دی قسم عام زہر نہیں او زہر جیندا نام زہر حلال جیویں کو ملیے جگر دے ٹکڑے باہر آئے پتھر دل دا میدا میں نام ممبر دی قسم مسلمان چھڑی زہر نہیں دیتی ابا دے علم دی قسم زہر تو پہلے مسلمان جیویں امام دے گھر کو بھالا دیتی ہن ذرا ذہن نہیں سوچ گھر چ نکے بالو مل تے گھر کو بال اگوے پردہ دار بیبی آئن بال گن دے بعد حالت کیڑی تھئی ہے اس تو وڈا میں چینے دا مصاب نہیں پڑ سکدا بعد بعد چیویں دے گھر او حالت بنی ہے جڑی شام غریب کربلا بنی ہے کوئی بال کئے پاسے بھڑدا کوئی کئے پاسے بھڑدا کوئی آدھا حیا کرو تھوانا